لما عنتي نكايدو دلنا أخبابيت مخري كمتي كلنا نفلطو قدميلو قدمي 3-4 معلته بيلو دبدابي بستخبرا أفقبعي وزارة فكر تفساس تفرمه بصحنا بتمصوعتا مسرت هنا مصينا دلنا يكون بر لما عنتي بمخنياتو بزي فلطنايو أفقبعين مكتل أفقبعين أو ذكرك ويكالون نأكبنا الدراشون كم تنري دلنا بزحزن منقدي أو كم زمسله بوتا خوينا ملاته قواعي ترقاقيتو بريزيدنت تماريتو قواعينا خنا كايدلنا تباهلنا بكم دي عينة مئتاونا بحدوغوني حزنيو بعلنا ذهانتنايو الدراش بنبرتنا بغنزبنا زغزانايو ومبرن فاسيليتن هالونا متو كنتاتن هالونا أو كم دي عينة بيت مخرق فلا ختم عد حقي قواعي خكايد مخالو بزقاطامي نخلنا مسكفن محزننيو انت خونا جن توهب نجر قمتاتنا انتاينا خنقبر زلنا زبل بتزهاكمنا حلافنت مسرت نتم قصيلم زلو ميطات غزا خنقبر كن تحابر كن مرح دحر ملكتهم مفتحتات ون زقبا مفتح قميطنا خنكيدينا مالتيو ابزي مساعتخو كلنا كم تزرعكمو ناب محادارس الكدويله يا بعلي ايت الياس كيروس تا خوين كا زي تمص زبل حزب زي خوين مس غريمن تخناتات افو غباي ترفيله بتين دبدابي زبل نجر سلازبلتني يلخون يلني ناب افو غباي ون دغي مدويله دوله لايلنا محاداري نساون دبدابي بتيناينا كافتم دبدابي انت تبتنيرون انا خبصحنا نيرو عيبصحن دبدابي سلازي بتتصوعنا مسرتنا ترخبنا زلنا مصيخي ابزين التعبال بيت مخري تاكيبو تصوع مصي سلازلو بز مخنيات زي كنا كايده كالنا لما انت انتاي نغبر لك ختوسني يزغبا نيرو زبل حساب هبيا زي بصح ابال بيت مخري انتليو نمنتاي كم زي بصحن كالي غزي قسيله خصار انت زي كوينو ابصحنا اينا زبل نغر يوز توهابن ملس انا ون كم ابال بيت مخري ابزي مصيوم زلوم صقم رديوم يوم خدو نيروم سلازي اي غبرون يوزل ابال بيت مخرد ما ملاته غباي ملي سلازلو كم تزبلكم زلخون افسرحنا خناتينا مالتي زي يغمتاتينا ابزي يغاطامي كماينا خنكيد زلنا بريزيدنت تمريصلو افو غباين مكتل افو غباين كماينا بقصالنت كتحبابرن بيت مخري عند حركم زي غيرم صويعم كمرحنا زي يخلو خوينم غباي خكايدو زي يخلو اند حركوينم بولقم كم غيرم دبدابي صويعم مبزدلي وان كا خكايدو زي اند حرز فطر كوينو تايدا انا خنغبر زلنا زبل نجر حدا استوسن حسابات نهاب استوسن حسابات ابزي نت تفطير زل صقم تايدا انغبر مفتحيو زبل نجرون كاب غزا ابالات بيت مخر استخبركم ابالات بيت مخر حسابات هولو اما دمدم تابصحنا نفتي بقصالنت مفتحلنا نقمطو ابال بيت مخري وسينو خيد سلازلو ناب كالي حرغص كنكيد يبلنان اصقع داراشنا نكايدلنا ابوتانا نكايدلنا بتي كالي سقمت كالي مغبارن زلينا نغير يكونن حق خيرنا بتحقاو منقدي انا نكايد زلنا بيت مخرنا سلازي تاي نغبر كماي نخيد زبل 3-4 حسابات تحصيرنا مچو سلازي يكون صحايون سلازخونه 3-4 حسابات كبالات بيت مخرن نقبل بدحريا نافتي قصال زلو توهبنا ناي متكا يكون ناي كالي بتغزا زبلنا نغير كنكيد سلازخونه نمدرخ كنا تحابري نمبر كنوسم سلازي يكوننا توكلنا زلنا بت بيت مخري زهبنا انفت كنكيد منتان زملكتهم اكلاتو نلو كاب زملكتهم امرارح اكلاتن خالوتن زخونه مفتحت ولو نجر حساب كنقبل نخلينا سلازي بزي كفيتنا يلنا ميطنا مالتيو يقنلنا حساب عدل كنهب موتي بريزيام تسيملو عزقن افغواي خلتسب نطقممو حدا يحلف تاوتي افغواي تمريصو
ድምፅ ረኺቡ ምስ በለ ባዕሉ ድማ ምክትል ኣፈ ጉባኤ ኣቢሉ ከመራርፅ ይኽእል እዩ ማለት እዩ ሽዑ እውን ክልተ ሰብ ይጥቀሙ ክልተ ሰብ ተጠቂሞም ድማ ነየቲ ዝለዓለ ድምፂ ዝሓዘ ይሓልፍ ኣብታ ኣፈ ጉባኤ ምክትል ኣፈ ጉባኤ በዚ ኣቢልና ነብሎ እቲ ድምፂ እውን ብታይሽሙ ዝኸውን ድምፂ ማለት እዩ ብምስጢር እቲ ድምፂ ጌርና ምልኣተ ጉባኤ እውን ማሊእና ፕሬዚደንት እውን ማሊእና ኔና ሕጊ ኩሉ ማሊእና ስለ ዘለና በዚ መንገዲ እዚ ፀሓይ ስለ ዝኾነ በዚ መንገዲ እዚ ተንወስዶ ሕዚ እቲ በፂሑ ዘሎ ፀገም ንዕኡ እንዳተራገምና ክንውዕል የብልና ናብቲ መፍትሒ ንኣቱ ኣዳራሽ መጀመርያ በዳራሽ ኣይኮንናን መፂና ነርና ብእግሪ ዳዕሮ ብእምኒ ኢና መፂና ነርና እቲ ኣባል ቤት ምክሪ ተፀሚመ ከካይደ እየ ኢሉ ወሲኑ ስለ ዘሎ በዚ መንገዲ ንውሰዶ ብዛዕባ ሕጊ ብዛዕባ ተሓታትነት ዳሓረ ቀፂልካ ዝረአ ጉዳይ እዩ ሕዚ ግን ተሓጋዊ ማሊእና ስለ ዘለና በቲ ሕጊ መንገዲ ተንወስዶ ተኣባል ቤት ምክሪ ኩሉ በዚ መንገዲ እዚ ተዝቅበሎ ዝብል ሓሳብ ኣለኒ ቦቲ ናይ ቤት ምክሪ እቲ ኣፀዋውዓን ተኸይድ እንታይ ከም ዝኾነ ዓዲ ቆሮ ዝሃቦ ኩሉ እዩ ማለት ደብዳቤ ተዓዲሉ እዩ ከም ቆምቲ ኮሚቴ ከም መተሓባበርቲ ኮሚቴ እቲ መዓልቲ ሎማዓንቲ ጉባኤ ክካየድ ሓቢርና ወሲናዮ ኢና ሎማዓንቲ ክካየድ ወሲናዮ ኢና ዘይተወሰነ ኣጀንዳታት ነይርዎም እቲ ኣጀንዳ ፍሪሶም እዮም መፅኦም ኣፍታ ጉባኤ ክትካየድ ሎማዓንቲ ግን ወሲና ኢና ብሓባር ድሓር ድማ ደብዳቤ ተዓዲሉ ናብ ኩሉ ደብዳቤ ተዓዲሉ ይወፅሐሎ ዘይወፅሐሎ ግን በቲ ዕድመ መሰረት ተኣባል ቤት ምክሪ መፅእ ኣሎ ምልኣተ ጉባኤ እውን ተማልዩ ኣሎ ስለዚ እቲ ጉባኤና ክነካይድ ዕድል ተፈጢሩና ኣሎ ማለት እዩ ኣብ ምቹው ዘይኮነ ኩነታት ኮይድና እቲ ጉባኤ ንክነካይድ ወዲና ኣለና ኣብዚ ሓደ ካብ ከተማ መቐለ ቤት ምክሪ ካብ ከተማ መቐለ ምምሕዳር ካብ ውድ ቤት ፅሕፈት እውን መብርሂ ዝህቡ ሓደ ሓደ ኣብዚ ደገርገር ዝብሉ ነገራት መብርሂ ዝህቡ ናብዚ ጉባኤ እዚ ናብዚ ኣኼባ እዚ ንክኣቱልና እቲ ቤት ምክሪ ንክፈቅድ ሓትት ከለኹ ባህሊ መዳይ ግን እንታይ እዩ ኣብዚ ግን እንታይ እየ ተገይሩ ዘሎ እዚ ሎማዓንቲ ኣዳራሽ እውን ተኸሪና ዕድመ ተዓዲሙ እውን እቲ ጉባኤ ንቐሪ ተገይሩ ዘሎ ቅድሚ እንታይ ነገር መፂ ዝብል ግን ተወሰነ ሓሳብ ክብል ኣብ መበል 36 ጉባኤ ተኻይዱ ኣሎ ኣብቲ ጉባኤ እቲ ፍጹም ዝኾነ ፀረ ዴሞክራሲ ውልቀ ምልክነት ብዝተመልኦ ንኣባላት ቤት ምክሪ ብዘጉድል ንኣባላት ቤት ምክሪ ክብሪ ዝነክእ ጫውጫው ዝመልኦ ፈፂሙ ርኢና ዘይንፈልጥ መድረኽ እዩ ተኻይዱ እዚ ኩሉ ኣብ ዘሎ ኣባል ኣብቲ ሰዓት ዝነበረ ዝፈልጦ እዩ ማንም ድማ ዝፍለጥ እዩ ሓቂ እዩ ኣብቲ ዋንቲ እሱ ጥራሕ ኣይኮነን ኣባላት ቤት ምክሪ ዘይኮኑ 15 ኣባላት ቤት ምክሪ ዘይኮኑ 15 ኣብቲ ጉባኤ ተሳቲፎም እዮም ዕዱማ ተጋይሽ ተባሂሎም ድማ ዘይፍለጡ ዕዱም ጋሻ ክበሃል ከሎ ምክንያት ዘለዎ ክብሪ ዝኽእል ታሕታት ዝኸውን መግለፂ ክብ ዝኽእል ኣካል ዳ ይበፅሑ ኢልካ ኣባል ዕዱም ጋሻ ኢልካ ይኣቱን እዩ 23 ዝኣኽሉ ዕዱመ ጋይሽ ተባሂሎም ድማ ኣብቲ ቤት ምክሪ ኣትዮም እዮም ብሽም ሓፋሽ ማሕበራት እውን 29 ዝኣክል ናብቲ ጉባኤ ኣትዩ እዩ ጠቕላላ እቲ ጉባኤ እዚ ሓዊስካ ደሚርካ ዝደለኻዮ ጨዊኻ ከም ድሌትካ ተሰሪሑ ዝተኸይደ ጉባኤ እዩ እዚ መዓሲ ተጀሚሩ ሽዑ እውን እዚ ምስ ኣባርካ እውን ዝተፈላለዩ ውሳነታት ተመሓሊፎም እዮም ሽሞ ፀዲቑ እዩ ዝተፈላለዩ ውሳነታት ሓሊፎም ኣብቲ መዓልቲ እቲ ቅድሚ እውን ኣብ መበል 35 ጉባኤ ተኻይዱ እዩ ኣብታ ጉባኤ መበል 35 ትካይድ ከላ እታ ሕማም ጀመረት ኣብታ ሰዓት እያ እውን ገምጋም እዚ ጉባኤ ምስ ተኻይደ ብድሕሪኡ ቆምቲ ኮሚቴ ተሓበርቲ ኮሚቴ ተኣኪብና ነርና ተኣኪብና እታ ዝነበረት ገምጊምና ድሕሪ ካብታ ናህና ውሳኔ ዝወሰና እያ ወፃኢ 7 ፈፀምቲ ቅፅዑ ተገይሩ እዩ ኣፈ ጉባኤን ምክትል ኣፈ ጉባኤን ብናይ ባዕሎም ግደፉ ኢልና ይምና ኣለና ቅፃዕ ይብሉን ምንም ዘጥፎ ነገር የለን ወገንተኛ ዘይኮነ ኣካል ኣትዩ የፃርዮ ተደሊኹም ኢለና ኣለና እዚ ውሳነ እዚ ናይቲ መተሓባበሪ ኮሚቴ ውሳኔ ሓሊፎም ግን ን7 ፈፀምቲ ምንም ኣብዘይ ስርሖም ን8 ፈፀምቲ ምንም ኣብዘይ ስርሖም ክቕፅዑ ደብዳቤ ተፃሒፍሎም እዩ ካብ ኣፈ ጉባኤን ምክትል ኣፈ ጉባኤን ብድሕሪኡ እውን ማእኸላውነት ዝበሃል ነገር የለን ባዕልቶም እዮም ዝውድዎ መተሓባበርቲ ኮሚቴስ ኣይጥርፉናን
ناي بعلم جديلا فتيرهم زخدو زي فتيرهم دم بعسران حدا كلتشن 10 شعاتن ون أتكبيرهم ويم هذا ناي طبيعة داسة أما حداري بيت مغري شيء مو أما مكتلا ما حدارك بلا كتم عدا كنا أكيدوا بيت مغري قتل انت ولا لساتهم نزي ناي أما حدار دقيفهم أقولنا ما حدار يم تطويلهم تحسات زين بيت مغري دقهم بر بيت مغري أي عفنني كلا بيت مغري طبيعة داسة وصلنا ون نغلت شمات يويو تتابع لأن شو عطور حقن زي بيت مغري شمام بيت مرق فلا كذا ما عاد حق كوبنا يقورون بيت مرق شماتس كوبنا يقورون بيت مغرب زي شمو أبتاع حيالهم جن أزديهم ليهم بيت مغرب شمو أزديهم له يخاف له بيت مغرب شمو جن أكيدهم وياهم عبيد أساتذي قالوا ون أما حداري ني لعل ثلاثة حزاكل نشومان تفصمت أكيدهم ميو نشومان تفصمتي أكيدهم ميو تكلا صار تايو على تحزي جمجم بيت مغرب جمجم زي جواي زي كوميتي جمجم كوميتي جمجم بكوميتي ما يكلاسع بعد كوميتي نايت بيت نايت فتامي تبعلو فتيمو بعد كاسع بعدو مكسح وصاي كاري سرح لن أو تغطى أنا بيت مغرب قرب أما حدا رجل بعلو نزيهم كلهم أجيدوا ميو كاب تحسد وصيو تحسوا أجيدمون بيت صفتات تطويلين ين لأن سلسور حزبي قالت أي رخمن لأن سلسور زاكل بدهريون بمغنيات كاري أصايبهم نشدي شفتمتي ما تنقطع واهم نخلي تفتمتي كقدو دبدابي حوار كوميتي زي فلتو متحاور كوميتي زي فلتو تقومون الناس معنا له ما تنقطع واهم كباررون دقافي وميهم أفقوين مكتل أفقوين كوينهم دقاف دبدابي صحيفهم أي سلطانهم تو كوميتي أتصار تفعله شومنا يوم ما بس عشان شدشن قوايه أتصارين أوز قوايه تجازي كأرمبر كساعات كذا يكونن ساعتهم ما قطعوا سلطان يولون كقطع خورد بالتقوينو زبيت مرزي ترحيو كابزي وصاقن أفقوين مكتل أفقوين تحيسهم نظام فتسمتيهم نشدشهم فتسمتيهم نخلي ما أباي رمومهم إذي تحساتي نبعلو تحساتي سلازي إذي نافتهم مزبطو ترنافة زي باللوم وقنهم صحاتو أبي تابع حيالهم أفقوا يزلا ناي تابع حيالهم أول بيت مهرة خونتن أول بيت مهرة خاص بيت مهرة أفقوا يخون تقميتو دم بعسر حرك تشعصر شو عتني بتقول له ساز إذا زجورو وقنهم صحاتو أفقوا إن مكتر أفقوا إن بيت صفات حلاف سلازغنهم زياتهم زي بيت مهرة ترديو اللي بعد كلهم يزقبوا زول ريت يزلني أوزع عصرت ورحزي أو حمس مسن أو سرعات ألبنيا نت زناجة سلو كفلا ختما أين تولكم الجنانة يكونن حبرة سب قلقالة زبالة يركبن توديو تلموتيو سروحا يجمجمن كوسون زخلو سنتاتون أيوسنن انتوسينون بولكيو مسلين إذن قصلو كفلا ختما خويني يصنيحو أو هوكتن إقرقرن جن استسأمده أمرا رحايو أما حداري ودبي صحفت كالوتن وديبو أو هوكتن إقرقرن صنحي انتولكو استفلالي أو نتات تقاس يكاليو جن اتو زخا حدن تنملتلنا بزوح تقبرات زفتسم እዩ መምህር ገብረ ጨርቆስ ገሊጾም እዮም ባጀት በአግባቡ ይመሓደር እናበተነ ግን ይውዕል እቱ ፈጻመ ዝበሃል አካል ወዲው ስለ ባጀት ታይስራሕ እንታይ ይስራሕን ዝፈልጦ ነገር የለን አፍልጦ ይውሉን ግን ባዕሉ ይዝውስን አማሓዳሪ መካይድን መጫፍርቱን ወሲኹ ዓጅቡ ኣብ ህውከትን ዕግርግርን ዝነብር ስድራ ስውኣት أكال قدات هربنياتات كرهو وزقبا أرسفل عليه
ወረዳን ዞዋን ዝፍጸም ዘሎ ድጋፍ ትግበረሎም ኣብዚ ክፍለ ከተማ ድጋፍ ዝበሃል የለን እኳ ደኣስ የንገላትዕ እኳ ደኣስ ብዙሕ ተግባራት ይፍጽም ስለዚ እዚ ቤት ምክሪ እዚ ንኣፈ ጉባኤን ምክትል ኣፈ ጉባኤን እንትሸይም ስሩሕን ሓላፍነቱን ንቱ ኣመሓዳሪ ቁፅፅር መሪሕነቱ ቱ ቋሚ ኮሚቴ ወዲቡ ሓባር ኮሚቴ ወዲቡ ናብ ሴክተራትን ናብ ጣብያታትን ዳህሳሳት ፈጢሩ ክፍትሑ ዝኽእሉ ክፍትሓት ኣብ ምፍታሕን ተግባራዊ ኣብ ምግባርን እዩ ቱ ዋና ዕላምኡ ካብ ዕላምኡ ዝሰሓተ ኣመራርሓ ኣፈ ጉባኤን ምክትል ኣፈ ጉባኤን እዮም ነይሮም ምስቶም ምክንያቱ ኣብ ክንዲ ንፈፃሚ ክቆፃፀር ባዕሉ ፈፃሚ ኮይኑ እዩ ተረኺቡ ፈፃሚ ኮይኑ ካብ ስሩሕ ወፃኢ ተግባራት እናፈፀመ ፀንሐ እዩ ኣብቲ ህውከትን ዕግርግርን ዝተሳተፈ እዩ ምክትል ኣፈ ጉባኤ ኣብ ዞባ ብምስሌነ ዝተሸመ ኣቶ ብርሃነ ገብረ ኢየሱስ ንኡ ዓጂቦም በር ዝኸፈቱ ስለዚ ኣብ ህውከት እዮም ነይሮም እንትንተላ ኣብ ጭቡጥ ተግባርን ምንቅስቃስን እዩ ነዚ ሕብረተሰብ እዚ ነዚ ቤት ምክሪ እዚ ወዲቡ ኣይመርሖን ጉባኤ እንትካየድ ተለኹ ካብቶም ዝተፀረፉን ዝተዓፈንኩን ሓደ እየ ብቶም ዝወደቦም ዕዋልን ወዲንን እትዮም ኣፅሪፎምና እዮም ካልኦት መሪሕነት ዝተኸበረ ወይዘሮ ልያ ካሳ ኣባል ቤት ምክሪ እያ ንምንታይ መፂኸ ተባሂላ እንትትፅረፍ እያ ዝወዓለት ካብ ዘለጥሕዘታ ኢና ንብል ስለዚ እዚ ኣብዚ ብጣዕሚ መሕዘኒ ዝኾነ ኣብቲ ቃልሲ ነገብሮ ዝነበርና እንተውሊ ዳዕሮ ኣብ ዝተፈላለየ መድረኻት እነካይዶ ዝነበርና ኣኼባታት ንዋጋእ ድሕሪ ውግእ ኣብ ሓደ ፅላል ኢልካ ትግምግም ከምኡ ኮይንና ኢና ሕዝኒ ኢና ግን ምስ ኣዳራሽና ህዝቢ ዝሰርሖ ኩለመኑ ናይ ህዝቢ ናይ ዓዲ ሓቂ ቤት ምክሪ ኣብዚ ከምዚ ዓይነት ክፍደ ቁልጭ ኣቢሉ ዘርኢ ናይ ምስሎም መግለፂ እዚ እዩ ናይ ምስሎም መረጋገፂ ባዕላ ትሓዘኒአና ኣላ ኣብ ፀሓይ ኣለና ቃልሲ እዩ ግን ነቲ ቃልሲ ከዓ ኣብ ዝኾነ ይኹን ተቃሊስና ክንፈትሖ ከም ንኽእል ኣሚንና ኢና ኣብዚ ከፍ ኢልና ብቲ ትክክል መራሕትና ሕዚ እውን ክመርሑና ይኽእሉን ወሪዶም ሲምፖዚየም ፕሬዚደንት መሪፅና ኣለና ነዚ ክመርሑልና ድማ ግልፂ መብርሂ ክውልና ካብ ዞባ እውን እዚ ኣባል ቤት ምክሪ ደጊፉ ኣብዚ ግልፂ ዝኾነ ካባና ንላዕሊ መረዳእታ ኣለዎም ሓበሬታን ጭቡጥ ምንቅስቃስን ከብርሁልና ስለ ዘለዎም ነዚ ዕድል እዚ እውን ክትውልና ብክብሪ ሓትት ይቀኒየለይ ኩላና እንኳዕ ተኣከብና ካብ የማን ካብ ፀጋም ቤት ምክርና ካብ ንእከወሉ ክንደይ ዓመት ገይሩ እዩ ከምዚ ዓይነት ድራማ ግን ርኢና ኣሎ ይንፈልጥን ኣብዙ ሓደ ቤት ምክሪ ናይ ቀበሌ ፀገማት ናይ ውፅዓት ፀገማት ናይ ዝኾነ ይኹን ኣብቱ ቦታ ዝርከብ ፀገም ንክፈትሕ እዩ ቤት ምክሪ ዝበሃል እምበር ከምዚ ዝመሰለ ዝኾነ ዕዋላታት ኣኪብካ ቤት ምክሪ ክበሃል ርኢየ ይፈልጥን ኣነ ሃምታ ኮነረል ዝበልዋ ተፀሪፍና ኢና ተዋሪድና ኢና ንብፂተ ልያ ካሳ እውን ውፅ ኢሎማ እዮም ብግልፂ ክትወፅለካ ኣባል ኣይኮንክን ኢሎማ እዮም ንምንታይ ኣባላት ኣይኮኑን ንሶም ባዕሎም ኣባል ምዃና ዘይምፍላጦም ኣባላት ስለ ዘይኮኑ እዮም እቶም ባዕሎም ቶም ጉባኤ ዘካይዱ ዘለዉ ግን ተቐቢሎምዎ እዮም ተቐቢሎምዎ ንሕና ክንውቃዕኡ ተዝወቅዑና ትኩርሰል ዒሎምለ ቅቡል እዩ ነይሩ እወ ንብብ ወገንና እናዘሩ ኣዚሮምና እዮም ኣብ ማእኸል ኣቐሚጦምና
إحنا بيت مكرنا خندي عم تتأكلنا له دراسنا بعلنا زسرحنا يو أرك ما تدخلنا ترخينا إنا شو لما تدخلنا إنا ترخينا سلزي أنا إحنا بيت مكرنا خبرنا لازم أنا له كن خبر له كعلنا حجون بقع زخنا وساني هبنا حادي وخن قبر لنا يزبل أنا ما نزي جوائزي نمكياد سي كلتا معلتي أخي واكايدنا نحوار كوميتيه مالتي أفقوين مختل أفقوين بز مرحوة أخيوا سلازي تايزفل نيرو قدم حزي بزي أبال بيت مخرزي زتشومو قومت كوميتيه لو أفتز حالفة مدرخ بزي أقباب نزا أبال بيت مخرجون يورودو دو تواهيلهم كوردو زي تجبرة كم تقدمي زارو ونورو تجأوي زحالفة مالتي حزون كأصلاي نحدا قام كوميتينا كاب مازي حدا كاب سرح تأكيدكم اللهم نايترو تاجزيهم سلزا أخلا زبل دبدا بيت وهايو حزن إحنا أيكونن أبال بيت مخري سلز شومو أفت بيت مخري قريبو أيو خوردن كقصلن زقبا سلازي أو واي قرب نبل أي خوونن بحال مالتي سلازي نايمج أرشاز وصلنا يو سقومت نحنا بفاينانس جنزب تتخفي مون أي ما هي تتخفي مون سلين حتى تين خونني له يا أما مرجع رجع أرقصيه بق ناس بناس ولا قلقالات كهبية ناهز وكيل سلاز خونكو هزبي سلاز وكلني اسكع نافتا مدرخ زبط صح ناس قلقالات كهبية لهم مالتي بزي أتردادي إنها أصل كأو أفتزنا برا كابعلة 16 كابعلة عسرة زنا برا نايده صراحة تون بعلم أتيوم مالتي أي تناقرمن نحوار كوميتيه جن وسينا إنا نساتهم قبل غيرهم منيرهم يوم نقدا ياو تدهساس تخايدو حزن زقوا أزوي تزراري بنان مؤتاو تواهلنا تصوعنا بعلة تشعته قدام معلت نيرو أو نحنا يتصوعناكم تقروي تخلون تواهلو حزب سلازي شومم حزب سكع زوردم كساتو في إزر ميلنا بزي أبجوجو سكع فادوس كي ترداد أنا تبتينا نسمون حزب سلاز وكلني وصن حزب يزر كبيلهم نحنا أزنورنا نحوار كوميتيون كوميلنا مسؤوم زوكل دما لو زقاومو بزي أتبتن علت 10 سلسته تقصيره علت 10 سلسته روع زنوره مالتي ساعة شومنت شعون كنرادد أيكالنا بقى نافتي زوكلنا عمل بيت مخرن قرب نسو زشومو نسو يوردو سلاز بخمزي كونه يخلن بزبل كنرادد سلازي كالنا مجرشو أنا خمرحي كلن يلهنا أفقواي مالتي مختل أفقواي امرحيو إلا نسخنا هالخ مختل أفقواي أي مرحون كتمرحي إزلكي ناهزو وكيل يخيلنا يا بدحريو كنرادد سلازي كالنا بقى نقصل انت باهيل مالتي انتاي نغبريلنا ام باربوبتنا نافتي غواي نقرب تي ابال بيت مخرز بلاي بلنا تباهيلنا مالتي ولا ساتمون ولا نحناون ام بارت غواي معازي يكون تباهيلو غواي كمچ زخل ياو سوني ناي عداغا معلت ايو سلسون ابنا ابيز غعمت ايو ناي غدايات زحلفون سالست ايو تابال بيت مخرزي كمچ وي خيل روعون قنبت إسرائيلنا نيرنا حمسون ما يسبع علي مريم عمت يناي دبري سلازي تاوما ينوح سلازلهم بار قنبت إسرائيل كلنا تردادينا مالتي أفتا قنبت إسرائيل كلها تردادينا ولا نساتهم ولا نحنا مالتي نزيئة بعلة 10 شدة دبدابة صحيفة بقدمة مالتات تبتينا حزي زيئة كل تحبر كوميتي زوسنا أيو تا جوا أخذ كان لهم معنت مالتي تاني لما عنتي فريسة أيات بالجن نحنا أيتنجرنا أي وسنا أنا نوعلي نوركون يوسنكون بس الكنا جيرو من يوم بدبدبي وسديدهم يوم جن كوسن نيرني كم تان علت إسرة تبهلت نعلت إسرة تريفات بالون كوسن نيرني تني حوار كوميتيون كوسن نيروه سلازي بزياء وبولي جوركو ونازي أمزئ سلازي تأقباب الناس زي ولو ناب حزبي قرب كبهالتلو ناب حزب قرب ناي زي مدليات دليت إني إيه سلازي حزون زني هت أجمعت قدمي ز روان أنا ونزول زلخون تردينا جن نفتق أسألي مفتحي بقى معلش زخف لها تماناس
كما يترجعوا قلقالات كركب زخيل حزبنا زبل نجر تردادينا نفط مفتح أكل نفط مفتحي منقدي تنعتي حيش زبل رئيته سلازلنا يو يا تنزم زنبرا مزاز أنا نايزا أربع جزء ما برخف سلازدال أخوي أنا عدل زحتتكم برت زوزح ما يزنورون جالس أم يوم نا يعني اللي أنا ما مرارتها بقت أنا مرات أخنا أتينا زبل مبره زي بالله سلاز مرات لمن تاي مبره زي وهاو كازبل دمسة أقوى زغورك حدا إتم أفقوعين مكتل أفقوعي قومت كوميتي اللو أزيري أمو وديوم عبال بيت مخري أنا قومت كوميتي رئينا دخيمنا نوعلنا يوم أو يومنا زبل مخنيات انتهاليو صبو تزي غينو ملس وهابي كذا أنا ممهر عنتو زغلط وها صبغت عبلت مصيات الله مخنياتو بزي تفلت أي مصنعان عفقوا يعني مكتل عفقوا يعني مخنياتو لا يتفلت أنت غينو كم يجيرنا أنا كم زي عينة أتينا أنا أنا هم مخنياتها يتخونها سلازي إزي كاوزي بالتلعلة أنا أفتو بقت أنا مرات أمتينا دمسة أقول جوركو حدا أنا سلازي حزننا تردع هو زمت له هو رئينا دخمنا زبليو أنا تانا دمسة أقوي ما بقاسي يزي مخانو كفلت الله سلازي له هو يا خبل دليل استخبروا أبالات بيت مخرج بالوزن ورا حساب لما أنتي عبدي تراخيبنا باتي حزب وكلنا مسرت إذا مكسب حزنا مرحو صنحو أفقبعين مكتل أفقبعين باتزدلنا يوم من قدمت يوم كمرحنان كتحبابرنا لا يكالون سلازن الساتم كابلو من الدحر كابزلهم حلافنت أو كبل اللهم زبل حساب يزغرف ذلهم هيبنا يوم وكلنا يوم كابزنا برنا حلافنت أو كبل اللهم زيا وسانة قرنا خنا حلف على الناس بالحساب يزقرب ذلك صحيح زي عبدهم صحنا الرجاجتنا نبدي دخناتو كساب لومي زمر حنا زنورو استخبرا أفوق بعي وزر فكرته في السهن شالكا خنفن عاوزي تسوي عمنا أخذ بيت مخرمة يوم كمر حنا بزي مخالهم قدم حزون تفلالي صقمات يفطروا سلازنبرو كابلو من دحار كمرحنا يبلو من إلنا نوسنا لنا وذي بدمتنا خنا رقاقتنا تولو نذي تدقفيد كموتو كابلو من دحار كابزنبرو محالفنا تورينا يوم لنا زبل بمل دمت وسين الله بيت مخري كفلا ختم عد حكي حراي كبرت يعملنا كابزي قتيلا تهلونا مدب من دعي مراح من دعي تحضابر تبليا تخون من مراح من يتحضر كم تقول لنا نفلطو كاب عبالات بيت مخري كاب عبالات بيت مخريو أما حداري مكتلم حداري خالي فتصاميتن بتو على بيت خالي أنا كو أقدم إلى بفلطو زنوركو خالي كايدا نيرو وخصاب كل تشحن 10 تخلتن كبابتات كعا صغيرة كايدا نيرو سلازي دحر لا يتفتصاميت كايدا بتستغمت أنفت كخيد عبالات أفقبعين مكتل أفقبعين جن كاب عبالات بيت مخري حشود ولم سبات كاب دك أنستيو كاب مناسي كاب عبيتي نت بيت مخري نقدميت سوهاهم لوخ بزقباق فتم يخول يوم زبها سبات مريض أختك سلازلو بتينا يوون كن كيد سلازي يقبع نابزي أم مرصا ناب متعر راينا نأتو زلنا سلازي نابتقو معنا خن كيد نابتقو ما قدم مخارنا زبها الحساب انتهالي وخنتانا قد نخيلنا مريض زلو بز حسب 51 دمص رخيب له ممر ገብረ ጨርቆስ 51 ድምጽ ወይዘሮ ሀረግ አረጋዊ 22 ድምጽ ስለዚህ መምር ጨርቆስ ገብረ ጻድቅ አፈ ጉባኤ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ኮይኑ በዚህ ዕለት ተወኪሉ له ወይ ተመሪጹ له ዝብል ነገር ኢና ንወስደለና ሕዚ ቅድሚ ሕዚ ዝተዋሃበ እግድ ነይሩ እዩ ዝብል ነገር ኣሎ تأكد نسو already عنتو العلنا نمرت آتينا سلزلنا بتتمرت وذلو حدرا ناي أفقوا سرح خسرح
ሓደራ ንህቦ ስለ ዘለና በዚ ኣረጋግፅና ደጊምና ብጣቕዒትን ብኢድ ምውፃእን ኣረጋግፅና ንኸይድ መምህር ገብረ ጨርቆስ ሓራይ ክብረት ያበልና ቀፂልና ናብ ምክትል ኣፈ ጉባኤ ካሊእ ህፁፅ ፕሮግራም ትንፅውዕ ተለና ወይ ቀፃሊ ጉባኤ እንትን ክግበር አሁን ሓላፍነት በግቡእ ክዋፃእ ካልእ ንኽግሉ ክገብር እየ ናብዚ ቃልሲ እዚ እውን ኣቲና ኣብዚ መድረክ እዚ ዝበፅሕና እውን ብቃልሲ እዩ ቀፃሊ እውን እናተቃለስና እቲ ህዝቢ ክረኽቦ ዝግብኦ ረብሓት ክወሃብ ዝግብኦ ግልጋሎት ጠቕላላ ኣብቲ ክፍለ ከተማ ዝከኣለኒ ንምግባር ቃልናተኹ ሕዚ ግን ቀፃሊ ዝኾና ኣጀንዳታት ኣለዋና እተን ፕሮግራም እንታይ እየን ሓደ ናይ ቆምቲ ኮሚቴ ጉዳይ ናይ ምክትል ኣፈ ጉባኤ ኣለና ድሕሪ ምክትል ኣፈ ጉባኤ ጉዳይ ቆምቲ ኮሚቴ እውን ኣሎ ድሕሪ ጉዳይ ቆምቲ ኮሚቴ ኣብ መበል ሳልሳይ ናይ ፈፀምቲ ጉዳይ እውን ንሪኦ ኣለና ናይ ፈፀምቲ ጉዳይ እውን ቀፃሊ መዓራር ዝግብኦ ነገር ስለ ዘሎ ናታቶም እውን ክርኢ ኢና ቅድሚ ኩሉ ግን ቅዋም መግለፂ ዘርቅቑ ሰለስተ ሰባት ስለ ዘድልዩና ሰለስተ ሰባት ካብ ገዛ ክትመርፁለይ ይሓትት ቅዋም መግለፂ ዝህቡ ሰለስተ ኣባላት ቤት ምኽሪ ቅዋም መግለፂ ዘዳልውን ዘቕርቡን ሰለስተ ኣባላት ቤት ምኽሪ ክትውን እዩ እዚ እዩ ኣብዛ ከምዚኣ ዝበለት ጉባኤ ሓላፍነት ይሁንና ሓላፍነት ተረኪብና ምግልጋል ንርከብ ይኹን እምበር ግን ተሰላልፋና ፈላላይ ስለለለዎ ያው ለ7 ኣባላት ካቢኔ ኣባሪረኩም ኢሉ ደብዳቤ ጽሒፉ እዩ ማለት እዩ ኣመሓዳሪ ብውልቀ ሰብ ኮሚቴ ኣይባረር ንሕና መራርሓ ኢና ተወዳዲርና ይኾንና ለፍቲ ቦታ ኣቲና ብና ውድብናት ካላዊ ኣሰራርሓ መሰረት ኢና መራርሓ ኮይና ስለዚ ክንወርድ ኮይና ስርዓት ኣለዎ ማለት እዩ ፀገም ተፈጢሩ ዝኾነ መራርሓ ጠቕላላ መራርሓ ይከብ ይግምግም ይነቃቀፍ ላውሪቶ ይሸግር ርኢቶ ምስተውሃቦ ትርኢቶ ተዋሂቡ ላ ውድብ ከይዱ ውድብ ርኢቶ ክሻዕልዎ ኣሎ ስሩሕ ይጸንሕ ማለት እዩ ከምዚ ልበሃል በኣልማሚት ቀፂዕኻ ህዝቢ ከይግልገል መንግስቲ ኣልባ ክፍለ ከተማ ኮይኑ ይትሻዓን ተወርሕ ሙሉ መንግስቲ ኣልባ በቃ መንግስቲ የብሉ ኮሚቴ ኣይእከብ ከምኡ ለበለ ሽግራት ተፈጢሩ ማለት እዩ ንሕና ኤልያስ የወፍረናይ ላውዚ ጣብያ እዚ ከይድኩም ንህዝቢ ፀገም ኣዳሚፅኩም ፍትሑ ንበሃል ኮሚቴ ይኾናይ ንሱ ምሳየ ልውሎም ኮሚቴ ሒዙ ይልኸይድ ስለዚ ለኣና ግሊሉ ህዝቢ ከይግልገል ከበድቲ ዝኾኑ ናይ ሰናይ ምሕዳር ፀገማት መፍትሒ ከይረኽቡ ያው ዓብይ ፀገም ተፈጢሩ ኣብዚ ክፍለ ከተማ ማለት እዩ ንሕና ውልቀና ይኾንና ይተወዲልና እኒና እቲ ህዝቢ ኣብ ከቢድ ሓደጋ እዩ እዚ ክፍለ ከተማ እዚ ማለት እዩ እዚኣ ኢልና ብድሕሪት ኣይተገይሩ ኣብቲ ቤት ምኽሪ ዝሓለፈ 36 ጉባኤ ኮሚቴ ይጣየሽ ተባሂሉ ኮሚቴ ተጣየሹ ምስ ለኣና መባረሪ ደብዳቤ ምፅሓፍልና ማለት እዩ እቲ ቤት ምኽሪ እንታይ ከም ዝገበሩ ከፃረ ኢለ ኣለዎ ፃሪና ኢና ላ ውሳኔ ንበፅሕ ለለና ልብል ያው ኮሚቴ ተጣየሹ እቲ ቤት ምኽሪ ተኣይሉ ኣፃሪኽሞም ፅለይ ኢሉ እምበይ ቅፅዕዎም ኣባረርዎም የበለይ ቤት ምኽሪ ለኹም ለለልኦ ከብ ስለለይ ይኽእል ማለት እዩ ኣፃሪ ወስተታይ ትፀገም ልብል ኣብ ክንዲ ምፅራይ ግን ቅፅዓት ተቐሚጡ ማለት እዩ ክልተ መራርሓ ተባሪርኩም ኣለኹም ካብ ስራሕኩም ይብል ሰለስተ መራርሓ ሓባር ኮሚቴ ማለት እዩ ከቢድ መጠንቀቕታ ተዋሂብኩም ናብ ስራሕኩም ተመለሱ ይብል ሰለስተ መራርሓ ከዓ ብቐሊል መጠንቀቕታ ኣቲኹም ኣለኹም ይብል ከምዚ ልበሃል ኣብዚ ኣዋጅ እዚ እዚ ደንብ እዚ ነለ ይበሃል ኣሰራርሓ ከም ድላዩ ያው ልዙ ኮሚቴ እዚ ላሳደደ እዩ ሓጊ ማለት እዩ ተሓራፈ ጓየታ ገይራ መተሓባበርቲ ቆምቲ ኮሚቴ ኣኪባ ኣፅዲቃቶ ለይ ስልጣኖም ማለት እዩ ቆምቲ ኮሚቴስ ልፈጻሚት ክቆፅዑ ልፈጻሚት ዝኾነ ስጉምቲ ክወስዱ ከምኡ ለሕጊ ና ቤት ምኽሪ ደንቢ የለ ከምኡ ተገይሩ ስለዚ እዚ ትኽክል ይኾነ ኢልና ሕና ብእዋኑ መልሲ ልሃብና ፀኒሕና ኢና ማለት እዩ መጨረሻው ሕጊ ምኽባር ምስ ተጀመረ ክልተ ሰሙን ላክል መሓዳሪና ይነበረ ንሕና እውን ተኣጊድና ንሱ እውን የለይ ተዓፂ ጠቕላላ ቢሮ መን ይኻልብል የለ ማለት እዩ ክልተ ሰሙን መመላእታ መሓዳሪና ፖሊስ ኣዛዚና ካልኦት ምስኦም ልቀራረቡ ክልተ ሰሙን መመላእታ ላበይ ከም ዝኸዱ ያው ወይን ፈልጢ ማለት እዩ
بدحريو نور نيرم كاب حنت ساعات بحداتهم بدحريو مساعته وانت هنا توديوكا بحبار جمجمكا بحبار موفر لبهال نجار يلي سلازم احنا زبيت مخرج يكرد لنا ندلي هزب يلو قد الله هزب قلقالة يركب اللي مع تجمعات يمنيو تم تجمعات توديوكا كوا ليكال توديوكا بحدو فيركا تدمامي تكاكوا ليكال كم زي للتتنا كوميتي حسكا مقتصال سرعات سلالي كنا قابلت فاس قوم تخوسد سلطان هزب سلال خنا سلطان بعلوانا هزبي سلازي قابلت فاس قوم تخوسد لحشل بهال مرحنة تهزبي بعلى حلافنتيو ያው ታዝርካባ ግልጋሎት ክረክብ እዩ ልግባእ ስለዚ ከምዚ ልበለ ምስሊ ኢኔና ማለት እዩ ራብዓይ ዘመን ብል 37 ስሩዕ ጉባኤ ቤት ምኽሪ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ መእተዊ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፉ ክልተ ጉባኤና ምንባብ ዘይነበሮ ረብሻን ዝዓብለሎ ብምንባሩ ኣባል ቤት ምኽሪ ናብ ደንገርገር ኣትዩ ከሕልፎ ዝግባእ ውሳኔታት ከይሕለፈ ሙፅኡን ህዝብና زهابنا حلافنت كي تواصعنا انقفات زبص حلو مصي نايزي قند مخنيات خا امرارها بيت مخرنا افو غباين مكتل افو غباين ابزتوهم سلطان كابزتوهم سلطان وصاي نولق فصامي طبقا بمخان بيت مخر حلافنتو نخيواصع عفينهم سلازحزون نخيوسن عدل سلازخلون يو نايزي مقصلتا رابعي زمن مبل 37 سرع قبعي بمتحاورت كوميتين نقومبت 2017 سرع قبعي نخكايد عمول متئمان مردان تبصحو كم زتوسنه خوينو ابز تنصره معالتي ساعات بوتان بزحي تبعتاي 38 انستاي 67 بدمر 74 ابالات بيت مخري ترخيبهم يكون امبر افو غباين مكتل افو غباين بزي مركابهم غباينا خبتن سلازي يغبو كاب ابالاتنا يوكلنا ايوم زبلنا يوم بريزيدنت بممراص سرع غباينا زكاينا مخانا ناغلصنا ناي غباينا مدمدمتا زسعو بعل 10 نطبي قوا مغلصي اوصينا لنا حدا كم توكلت هزبي كفله ختمه عد حقي اب كفله ختمانا زرعايو كلهم صقمات حبرتسبنا كل اوال بيت مخري بزلعاله ونن ناي قالس منفسن اب نسرحلو اوان ناي زخونه يكون فصاما اكل عيد اتاونت كيهلو كنحبر ندلي كالاي بشيم ريفورم أبيات بخري دنب 21 كفل ختماتات ورداتاتن أبياتاتن نخفرسا بكاون سلك تكا مدلاي حدجنيا أكايدا سلازولو نزي تكبر كم أبالات بيت مخري كفل ختما بتري نقاوم سلسته صنعاتن تنكارن سللبونان حزب تግራይ نمشرشارن بخبابياونتن بطقمن بمكففال اب زغبر زولو خيدي حدنت حزبنا ززرق زبتنن قسانتن سلازخونه كم بيت مخري بتري نقاوم رابعي بزينا يدقنستيو تساتفو زرغاغص لمعات كونه سلام يلن دقانستيو زلون حق منغستاو مسل تطقيمن غبؤن اموصا زركبا دقانستيو زلون طنكاري ندحريت نمملاس نمشمقا زغبر زلو نورا موديت صره دقانستيونا سلازخونه نزي زفصم اكالات بحق تحتت كونو نصوع حمشته باهغنا دليتنا حزب تግራይ نغونن بمغداف نايول قربحوم نمسخا زغبر زلو منقسقاس بتري نخنن شدشته فصاميت كفله ختمانا ابزتوهم ناي حزبي لؤخ نخيفصمو بولق ملكنت بمغاس سلطان بيت مخري بمدفع بوانا محادار كفله ختما زتوسده ناي اجدان مبرارن سغمتي ودق بمغبار بقصال خمزه عينت تحسات نخيفصم
كم بيت مهر خفل ختما أطبيقنا نخنن شوعته إذا جوعينا كم مبل 35 جوعي زبالة ملأته جوعي استرجع قصلون زحشة متأمان تبص حلو تبص حلو خوينو تزاجي مولو وسانتات مبل 30 شوعتن جوعينا كتكبر كل حقن سرعتن نايم خبر تولو خزلهم أكلات حلاف النتوم كواسو نصوع شمونته بيت مخرنا حق من قصاو مسلو كي تكم زقبر كلهم عائلة استود انكفات أطبيقنا ناخوننا قبل علي هزبن بيت مخرنان كفل ختمانا كبيد قدعات زوب صحلنا نبر أفو قبعي نبر أفو مكتل أفو قبعي نبر أم حداري بحقي خطوتو نصوع تشعته من محدار كفل ختمانا كام مسرتاو تلخوتات وصيو أنصار ربح حزبنا تسلفو زطفهم كبار جزء بزكاة حس من جديد تمعرارينا نمرح نايملا حزبنا كل زمل كتب محدارو أكلن دقافن متحوار كجبرلنا بشم بيت مخري نتصوع عصرته وعلي بريتوريا بمتكبر جزء حدنتنا جزء حدنت تجري ناب قدم 2013 زنبورو خملس تمزابلت وجناتنا نام مربطهم كملسون كلهم بوعل بريتوريا زفصمو بمولو النت نمتكبر كم بيت مخري كفل ختما عد حق مولو دقافنا نرقاق مخانا نقلص كبرن موغسن سواتنا دمكتن عسرا قنبت عسرا 2010 شوعتن كفل ختما عد حقي يغني لي جناي مبل 14 ودو بوعي حبل كايد لدحر أو كل تتمقيلو ولا يدمامات بحدا يأكل مدري يجنجم بحدا يوافري زي سلال خانة دما يا كايد قيدو تود مريحنات ندحر لي تعرف كوينكا 00 منيلو قدام محبر سبي مالتي تلقانا الوكل هزوي أفتاز ركابا قلقالو تكركب يا خالي مالتي لازم رأينا نحنا تهزبس أي قلقل اللي هزب ندحلينا قلقل كا أو زي كنقمت فكل يخوني فتحاون يخوني مالتي سلازي أو زهلي هالمرحنت راحي بخونوا الإعلامة هزب خقلقلي هزب حنا قلقل أقلقلوني له ياو تهزبي مريضنا البيت مخرج شيمنا ينافس رح لنا مالتي أفلالا بوليتيكا أفلالا كفتر نوري أفلالا بوليتيكا وأفلالا حسكا نتهزبي خجلجل بتناي بعلنا مسرح مرارحينا ناي أمرارحات كلا وسرارحة حق دم بود بلو بتحق دم بود بخاخت دانا للكا السم خانة تريفو جن بللو وسلطان تتقيمو كاب تشعنتين أولاد كابيني كاب تشعنت أولاد كابيني لشوعته يا أباري ري مالتي بدأ بيجيرو هذا مريحنات بقول كده بدأ يبارري كم تزول كون هذا كلنا ينيوا تقام تلي وز مريحنات زي لا هزوي غرر تقام اللكايت مرحني له كوسنا لو تزوي نسلطان بعلوان هزو سل الخنا مالتي نهزوي السلطان رجت كاجن أتوما شوعة مرار حن السخم تباركم الله متوهي الدولة بيتصحف مالتي زي كابيني بيتصحفت المرة سلازي إذا قتل لمن القداي مرين أفتو بيتصحفتس لا أنا لدلن إحنا نقول له محور سبني سلازي إحنا سلال تأجدنا خنفرمينا خل كنا وافرين خل كل قالت كنا بينا خل سلازي زي نور يخوني كسرعة وتصاي تقمت اللي لنا نجمجم هم تلقوا بسرعة تجمجمنا لكعنا نحس نخون مبرجن زي تعرفوا كم زي ولا سبون تمر إحنا توصيدو هزوي أو عنيني أتي أو حد قوتي أو يمالت وهنا تفلت إيه لتودع مريحنت يعرفوا هزوي زيرو تقدر أي مالتي تدماميت كا تودي وكا بحد وفير كاقص تتأجم كتفتح خبي دي زي لنا لساعات زي توسخ واجن أو كبي تأجم وريقنا مالتي سلازي زا سلطان لبعلنا تمصايا نتنا نبعلنا نمصايا تبيت مخري تأكل يوسن سلازي نهزو كلنا إني وز بيت مخرزي نهزو كلنا ندحرني وخينو
ኣብቲ ፈጻሚት ዝፍጠር ፀገም ገምጊሙ ውሳነ ክዕርፍ ግዴታ እዩ ስለዝኾነ ናዛ ፀገም እዚኣ ንሕና ፀገም የብልናን ንብል ከም መሪሕነት ጉድለታት ክህልውና እያ መስራሕ ብልክዕ ተገምጊምና ተነቒፍና ክንሰርሕ ንኽእል ኢና ብመሰረቱ ግን ካብ ሕጊ ኣሰራርሓን ወፃኢ ኮሚቴ ባሪርካ መንግስቲ ኣልባ ምግባር ዘፍለ ከተማ ግን ሕገ ወጥ እዩ ማለት እዩ መንግስቲ ኣልባ ይኹን መንግስቲ ዝበሃል ኮሚቴ በቃ መንግስታዊ ሴክተር ንመር ና ጉባኤ መዓልቲ እውን ይወስኑ ህዝብ ዝሓለፈ እሶም ይወስኖምዎ ዕለት 20 ጉንበት ጉባኤ ቤት ምክሪ ክካየድ ከም ዘለዎ ተወሲኑ ይኹን እምበር ግን መዓልቲ ንወስን ኣብዚ ንግምግሞ ንድምድሞ የለይ ኮሚቴ ተባሪሩ መንግስቲ ኣልባ ኮይኑ ኣብ ወሃባ ግልጋሎት ዓብይ ሽግር ዝሃለየ ሰውኢልና ኣብዚ ንግምግሞ ነገር የለይ ብዙፍዙፍና ናብ ቤት ምክሪ ንእተይሉ ይወሲኑ ማለት እዩ ክሻዕ ትማል ዕለት 19 ከባቢ ደብዳቤ ወፂሕዎ ሕድሕድ ኣባል ቤት ምክሪ ጉባኤ ክካየድ ማለት እዩ በፂሕዎ ያው ኣሎ እዩ ቤት ምክሪ ተባሂሉ ከም ለለ ይፈልጥ ድሕሪ 8 ግን እንደገና ደብዳቤ ተጻሒፉ ለይፍለጥ ግዜ ተናዊሒ እዩ ተባሂሉ ክናዋሕ ተኮይኑ እውን ስርዓት እኒአዎ እዩ እዚ ቅድሚ ህዚ ዕለት 20 ናልወሰናዮ ናይ ቤት ምክሪ መዓልቲ ያው ምእመን ፀገም እንድሕር እኒአ ኮይኑ ተፀገም ቀሪቡሉ ሓባር ኮሚቴ ቤት ምክሪ ይወስን ማለት በቃ ፍሪስና የለና ክፈርስ ተኮይኑ ክቅየር ተኮይኑ ክናዋሕ ተኮይኑ ስልጣን ናውልቀ ይሆነ ናብ ቤት ምክሪ ሓባር ኮሚቴ ልኡል ጎኒ ተገዲፉ ግን ኣፈ ጉባኤ በዓለም ጽሓፈት ደብዳቤ በቃ ተሰሪ ዘሎ ተዋሂሉ ሕድሕድ ገዛ ሕድሕድ ኣባል ቤት ምክሪ በፂሕዎ ንሕና ዕለት 20 ኢና ተፀዊዕና ኣፍታል ተፀዋዕና ይኻ ተረኺብና ኣለና ኢሎም መፂቱ ጉባኤተኛ ማለት እዩ ኣባል ቤት ምክሪ ማለት ስርዓት እዩ ግዴታ ኣለዎ በቃ ንህዝቢ ውክልና ስለለለዎ ከምዚ ዝበለ ሕንፍሽፍሽ ንሃለየ ሰው ኢሉ ክርኢ ሓላፍነት ጎደሎ ኢልኾን ስለዚ ብህልኽ ከምታ ንረአኹምዋ እታ ጉባኤ ክትካየድ ኢሉ ኣለዋ ነካይድ ኢሉ ኣለና ልብል ህልኽ ሒዝዎ እታ ጉባኤ ክትካየድ ላዙም ሕጋዊ መእከቢ ናይ ቤት ምክሪ እቲ ቦታ እዚ ናይ መንግስትን ህዝብን ኣዳራሽ ዘዳራሽ እዚ ብመገዛ ስልጣን ግን ኣመሓዳሪ ኣዳራሽ ከይትፈቅድ ኢሉ ዋርድያ ቁልፉ ከልኪሉ ተቆሊፋ ትሪእዋ ኣለኹም ኣዳራሽ ማለት እዩ እዚ ብስሩ ኣነ ተሰሚዑ ተሪኢ ይፈልጥ ኣይግበር ኢለ ግፍዕለ እዩ እዚ ህዝቢ እዚ መስዋእቲ ከፊሉ እዩ ብነፃነት ክነብር ከምዚ ዝበለ ዓፈና ለህዝቢ ግን ብስሩ ፍጹም ፀረ ዲሞክራሲ ፍጹም ህገወጥ ስራሕ ትክክል ድማ ይኮነን ማለት ብሕጊ እውን የጥይቅ ይባይዘው በቃ ንብረት እዩ ናይ ህዝቢ ንብረት እዩ ክእከበሉ ክዛተየሉ ዲሞክራሲያዊ መሰላት ኤክሰርሳይዝ ክገብረሉ እዩ ዘዳራሽ ዝሰርሕዎ ብገንዘብ ብጉልበቱ ክኽልከል ኣግባብነት የብሉ ስለዚ ከልኪልዎ ስለዚ ንሕና ኣዳራሽ ኢና ኢልና ኣይን ምለሲ ጉባኤና ንብትኒ ዋላ ፀሓይ ትኹን ኢሉ ኣፍታ ጉባኤኡ እዛ ፀሓይ ትሪእዋ ኣለኹም ዕላማ ስለዝኾነ ማለት እዩ እዛ ኣለ ረእኹምዋ ቦታ ታ ጉባኤ ክትካየድ ትኽእላ ማለት እዩ ስለዚ ዘላቕ መፍትሒ ኣብቶም መንጎ መሪሕነት ለለ ፀገም መፍትሒ ዝረክብ ያው ታ ስልጣን ላብ ህዝቢ ተተረኪባ እያ ማለት እዩ እቲ ህዝቢ ኢሉ ውርድ እቲ ህዝቢ እዩ ልሸን ብዚኣ ከዓ ምን ኣለዎ ማንም ሰብ እዚ ሕጊ ልዕልና እዩ በቃ ሕጊ ልዕልና ክረጋገፅ ግዴታ እዩ ማለት እዩ ስለዚ ህዝቢ እዚ ዘመሓዳሩ እዚ ያው እቲ ኮሚቴ በቲንዎ ህዝቢ ክግልገል ይኽኣለይ ሰፋሕቲ ናይ ሰናይ ምሕዳር ሕቶታት ክፍትሑ ይኽኣሉ ምክንያቱ ክመርሐና ክገርሐና ኢሉ ቤት ምክሪ ቁፅሪ ሓደ ሰብ ገይሩ ቀሚጥዎ ይወዲ እውን ተመሳሳሊ ማለት እዩ ስለዚ ካብ ልኡኽ ወፂ ስለለሉ ሰብ እዚ ክመርሐና ይኽእል ኢሉ ውሳነ ይዕርፍ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ትክክለኛ መንገዲ እዩ ልብል ርእይቶ እዩ እኒአኒ ከይዲ ከይዱ እዚ ኮሚቴ እዚ እውን ልክዕ ልኡ ሽመትዎ ተሎ እዚ ኮሚቴ እዚ እውን እቲ ቤት ምክሪ ስልጣን ሂብዎ ከውርዶ ተኮይንለስ ከውርዶ ዘለዎ እምበይ ትብውልቀ ደብዳቤ ተፃሒፉ መራርሓ ተባረርካ ተኣገድካ ተጠንቀቕካ ዝበሃል ኣግባብነት የብሉ ኣልዒልዎ እውን ማለት እዩ ንሕና ከምኡ ዝበለ የወሰናይ ስለዚ ዝፈፃሚት እዚ ኣብ ስራሕ ይቐፅል ኢሉ እቲ ህዝቢ ወሲኑ ኣሎ እታ ዝወሰናዮ መሰረት ንሕና ያው እቲ ቤት ምክሪ ህዝቢ ሂቡና እኒኦ ልኡ መሰረት ገይርና ልኽኣልናያ ማለት እዩ ልኽኣልናያ ተፈላላይ ባይዘወይ ናይ ስልጣን ድሌት ከም ዘሎ ናይ ስልጣን ባእሲ ከም ዝኾን ላጎሩ እዮም ግዛዕ ዝገብርዎ ናይ ስልጣን ድሌት ዘለዎ ኮሚቴ የለ ክቃለስ ስለልደሊ ጥራሕ እንኳን ኣብዚ ህዝቢ ምግልጋል ህፃውንቲ ገና ይወለደ ይዘመዱ ህፃውንቲ ቆልዑ ለዛ ነፃነት እዚኣ ክትበሃል ማዓት መስዋእቲ ተኸፊሉ እዩ ስለዚ ህፃውንቲ እኳ ከምኡ ለለ መስዋእቲ ከፊሎም ንሕና ምግልጋልታ ይፀገም ኣለዎ ኢልና እስካዕ ለለና ይኽነገልግል ኢልና ኢና እምበይ ስልጣን ድሌት ስልጣን ተሃርፈሉ ሰዓት ይኹን ህዝቢ ሲኦል እዩ ዝህዝ እኒኦ እኒናዮ መድረኽ ያው ይፍሉጥ እዩ ጀኖሳይድ ተፈፀመሉ ህዝቢ እዩ ስድራ ስውእ እዩ ቁሱል እዩ ሕዙን እዩ ስለዚ መልሲ ይደሊ እዩ ካብ መንግስቲ
መንግስቲ ከዓ ለሁሉም ፀገማቱ ክመልሰ ዝዓቅሚ የውሊ ኣብ ርእሲ ፖለቲካ ቁልውላው እኒኦ እዚ ተደማሚሮ እዚ መራሓ ክትኮን ልምነይ ሰብ ተልዩ ኮይኑ ለካሊእ ዕላማ እንደልዩ ማለት እዩ በቃ ትስልጣንስ መርአዩ ካሊእ ስለ ዝገብር ተለይ ኮይኑ ኣነ ንህዝቢ ከገልግል እየ ኢለ ሓሲበ ተኣትት ኣለኹ ኣብዚ ሰዓት እዚ ያው መስዋእቲ ኢልና ንሓስብ ስለዚ ስልጣን ድሌት ለይኮነስ ብዕላማ ከነገልግል ተባሂሉ እዩ ስለዚ እቲ ኮሚቴ እውን ከምኡ ግዛዕ ይኔዎ እሞ ብዛ ህዝቢ ቤት ምክሪ ወሲንዋ እኒአ ውሳኔ ተግባራዊ ንምግባር መዓት ዓንቀፍቅፋት ክገጥም ይኽእል እዩ ስለዚ ስልጣን በዓል ዋና ህዝቢ ስለለኾነ ህዝቢ ዝወሰነ ውሳኔ ክኽበር ክኽእል ኣለዎ ንሕና ግን ክስካዕ ኣለና እያ እዛ ኣነ ምክትል እየ ሓድሽ ሽመት ይኹንኪ ተዋሂቡ ምክትል እየ ምክትል ተባሂለ እየ ተመዲበ እዚ እውን ምክትል ኮይነ ያው ኣመሓዳሪ ብለየለ ምክትል ግዴታ ከፅንሕ ስለለለዎ ዓዲ ንዓ ንምፅናሕ ሓፍታ ክስካዕ ዘለኹዋ ግዜ ያው ኮሚቴ ተሓባቢራ ዝኽእሎ ክሰርሕ እየ ልብል ርእተኒ